ነዳቂ ስጦታው ነዳቂ በዓል ውለታኹም መልሱ። ሰላም ናይ ቻናሌ ተኸታተልቲ ሃመይናኹም ድሕና ድኹም ኣነ ሰላም ኣምላኽ ይመስገን በብናኹም ሰላምኩም ብዛሕ ትርፍ የለለይና ልኹ እምበኣርኻስ ንቻናሌ ሓድሽ ትኾንኩም ሰብስክራይብ ብምግባር ቤተሰቡን ቤተሰብ ድማ ብድሙድ ላይክ ሃናጽ ድኾነ ርእይቶኹም ኣብ ኮሜንት በመቕማጥ መበረታዕኹም ኣይፈለየን ማለት ይኩራቴ ያው ለማንቲ ቪዲዮ ድማ በድጋሚ መጽያነኹ ማለት እዩ ሊሊ አሌክስ እና ዳጊ ሕዘ መጽያነኹ ማለት እዩ በጣም ይደስልል ታሉ ለኩም ብላዕሊ ያው ሁሉ ጊዜ ደስኒ ያው ከይመጽለኹ ለማንትና ሁላትና እንፈልጦ ዳጊ ማነው አሌክስና ሊሊ አውላ ተጋጨዩ ልዕል 4 ወርሕ ለአክል ላተጋጨዩ ላትጻለው አልቃኒ ልግዜ ኣብ ጎኖም ኮይኑ ብዙሕ መስዋዕት ዝኸፈለ ንዖም ክል ብዙሕ ነገር እንትን ለለሐውና ዳግን ፈልጠና ማለት ይኹላትና ያው ለማዕንቲ ብደስ ድብል ሰርፕራይዝ መጾም ማለት እዩ በእውነት በሐቂ ያው ዝሁሉ ደኹም ለፍዕለ ናይ ልፍዓት ዋጋ አትዓረዎም ሓደ ኮይኖምስ ከም ዝላስሓው ብምጾም ሰሙን በጣም ደስ ብለካ ማለት እዩ ለማዕንቲ ዕጾም ንኡን ምድሳት ብናይ ዳጊ ቻናል እዮም መጾም ኖሮም ማለት ቤተሰብነት ለማዕንቲ ደስታይ ወሰን ይውሊ ማለት ናሰር ደስታ ልክ ሐማነ ናሰር ደስታ ረድስተኩም እስኪ ኣብ ኮሜንት አቅምጡልኝ ማለት ቤተሰብ እና ለዳጊ ያው hamzi ፍንጥቁል ካብ ልብ ደስ ክሎ ገውሮም ነው ማለት ይሎም አንዲ በዛጋጣም ስጦታ ካብት ስጦታ ክለኩም በመጀመሪያ ስጦታ ናይ ስጦታ ንሽተን ይውልያል ሁሉ ጊዜ አነ ማለት ቤተሰብና ንሽተን ትኾን ዓውይ ትኾን ነው ንሽተይ ትኾን ሰይ እትሰብሓሱ ስጦታ ካብ ትኾነ ድረስ ሓሱ ለሃካ ነገር በጣም መኸባር ዓውይ ነገር እዩ ማለት ናይ ስጦታ ንሽተይ ይውል ግን ለማዕንቲ ፍሊ ለብሎ ስጦታ ድማ ማለት በእውነት ሐቂ ደስ ይልና ነብዛ አጋጣሚ ማለት ያው አምጣኝ ስጦታ ሃል ነገር ሁሉ ሐላቂ ተወዳይ ሁሉ ነገር ሐላፊ ግን አምጣኝ ስጦታ ተዋተለኻ ግን ለበለጸ ቃልኻነ ደስ ልል ነገር ነው ማለት ቤተሰብ እንግዲህ ይከፈትሮ እና ሁላትና ወናም ዝጓጊና ነርና ያናት አይነት ስጦታ ይተኸከለ ብዙ እስከ ገምሱታ ይመስለኩም እስኪ እና ሁላትና ብናይ ዋዕል ፎቶ ዲኾን ብናይ ሓደ ፎቶ ዲኾን ብናይ ገሊድ ፎቶ ዲኾን በማለት ሁላትና ብዙሕ ነገር ልገመትና የነገር የብና ግን አነ በአብዝሓ ከምዛ ዓይነት ነገር እሺ ትመጽተሎ ማለት እዩ በእውነት ግምት ልመጸለይ ሰቅ ናይ መልአክ ፎቶ ምዃነ ሁሉ ጊዜ እንትን ድብል ማለት ይና በቃ በዓዊ ስለ hamzi ተአሽክ ትመጽሎ ናይ መላእክቲ ስለ አድኖታት ከም ልኾን እንትን መጀመሪያ ወናነ ማለት እዩ ሃሙ የገምታ ማለት ይና በጣም ደስ ልብል በጣም ማለት ከባድ ስጦታ ዓብይ ስጦታ ማለት ካብ ዝብላዕ ዓብይ ስጦታ በፍጹም የለይ ማለት እዩ ቤተሰብ ማንም ይኹን ማንም ይምጣ ካብ ስለ አድኖ ለዓቢ ስጦታ የለይናስ ደማ hamzi ትርለኹም ኦፍ እናታችን ክዳና ምረት ማለት ይና ወድስ ክዳና ምረት በሐቂ ባለ ሐላውቶም ትሆን ማለት ደስ ይሉ ለካ በዘጋጣም ብዙሕ በቃ እስለስ ግርን ይውሉ ማለት ክዳና ምረት በዓል ተዕለተ እያ ለዓለም ምን ሓፍሬ ይፈልጢ ለዓለም ምንስ ምንም ነገር ስእነ ይፈልጢ أو لا عليك لازم إنها تنكدنا مرت خمزي أربعة أنقلو دقورن أربعة أنقلو دقز يلنيرنا على مالت ناس حق أنا كولبك دسك كابوزي عن بعنا مالتي بانت إن دسيل لك تمرجعهم تحسهم بتعم دسولني مالتي ممكناتهم خالي نجر ولا ستوت خال نجر تتوس أنا خندزي دس يعملني مالتي نادسيل لك ያው በሰላድ ነው በመጓርም ደስ ይልኝ ካላይ ነገር ተወለደሉ ማልተውን ክዳና ምሕረት እንኳን ካውን ክዳና ምሕረት ተቀካው ሁሉም እንተንዚ ክዳና ምሕረት ነው ከዚ ሁሉንና ዓልሰ ሁሉና እንህና እንትን ብሎ ማለት አነ ከዚ ቶም መላእክት ሁሉም ሓዲዶም ግን እንልካ ካብ ልብካ እንትን ብሎ ማለት እዩ
تلمن لخا حزي لمنخا بقى يسمعني يرقد يسمعها أم كلهم ملاك تقل إنه نوع اللي انت تسوعنا قرنك حزانة بقى أمنا رقوي له مالتي بحكي بقى لمن بخي انت نلس بفصم ليدوم جيني أمنا رقاو مالتينا أمنا رقوي له لأنا أكذب عليه مالتي الناس لا كدانا مرتك قلنا قرها في إني خلوغاني خنزي نعات نقرس إحفراتني تفلتي أقول لا تلي تفلتي بعالت علتي عدوية يبالنورو مالتي إنك كدانا مرت حذون حلا وتخاتكن بحق مالتي ولت أنا قرم يعني دسي إنه مالتي إنه لما عند دسي إنه ولا مالتي دسي إنه بتعم غبار ستة عاوي ستة كذب على عاي ستة اللي يولسون مالتي إنه ستة همزك خنه بحق بيتسب مالتي همز عينت كيف همز عين سربرايز يلمدنا خلاتنا مالتي ستة ثانية وتلناس همز عينت هتتخن بتعمي مرات مالتي دسل عجزة خاتكبر وك لخانة منفس لخانة دس أنسي عجزة أكلا سامرك أسيننجن بك كريات اللخ ولا حكلت اللخ لخانة سميت إنه هو بك لخانة منفس إنه هو دس لك كان قرن هو قليب ما سئلات اللخ الوعلس بتعمي دس لاني قليل لانه لو مالتي دا قلنا بحكي نورمالي لخانة سئلاتنا انت اللخ خزعن الوعلي عاد عرس وي مصحف وي وداسي مريم وي لخانة سئلاتنا عقولني قورنا إيش لا بقى عقولني لي قور حد عينت سميت حد عينت دستا يسمعني حد عينت سلام يسمعني بحق مالتي مريم كلكم خذ حد جزء أنا وكلاس قرفة إيه خذي ليه بالكلاس ليه باللي مالتينا همزي لو سألاتي أجلس يسكفنا تي سيلادنا وقولني مقار بتعمي انتندول مالتي لفرحن قالنا إيش لا تحضر بتعمي سلام نو سلام يسمعني بحق مالتي كنت أسبق عليه هون حلمتات قلي مزخ بس قلنا خاتقر خالنا هو سلام لأنه هو دستا لأنه هو عرفت قلنا نقرأكم يخلي مالتي بحق مريم إننا سووني أو ولا حلك أكل له أفتي كلاسيسي بقى لخونا دستا يسمعني دسي لاني يقولوا مالتي بحقنا بتعمل دس لك نورمالي أنا سمعته سلام فلتس بحق مالتي لاقينا كعون دس لكم مالتي ياو جفت هو سطت هو طول بيت سوون بزحات نوركمنا ياو سطتها انقرب بكدانا مهرت سيلادنا كدانا مهرت ما دس لك أبوانا بحقنا تمرجعهم كيدنا خي حال في أنا مالتي بيت سو دسيلو لك ما لاقيون قاعدة سلكا أسخم وين تباركم مالتي بزمرجع بمقوارهم ونطلع العغان لبامات مستوعلتي لازم مرجع نايل اللي يولد معناتي داقي ما انه أليكس نايل اللي مرجع يولونا اللي يلبامي مالتي إنا ميتاچن راخون ميتاچن تقرأ خي بسلام تقالاك الخي بسلام ولاد ختحوا فخد بهالبيت سبنا ياو اسك سنيتم نتخمون لاختهم قلت لهم مالتي أو كومنت دسي لك بزقات عن مالتي بيتسب أنا دس منها لما عندي أسخمها هاي دس يبلغكم كاسيت وتاتات اسكا كومنت أنطلي بزي سكفتا مالتينا أنا تستطاسي لدنا تتخون اللي لك حمزة نايزاتهم نايلو ما عندي يمن نايون دسي لنقون مالتي بيتسب أنا ياو نايلو ما عندي بدي بيتسب إزي مسنورو حمد لهم سرهم لما بحق الطعم دسرننا بغزالي فيديو أسكان الرخب سسنين والخو بزك سنة أوتوكم يا مالتي سسنين أنا بمجارة شاكلكم لدي بيتسب بيزاهم سكي لايك ورلي مالتي لايك ناقورهم منم لايكي كقاسا أسوني خلي كوسخوني خلي مالتي بيتسب لايك سفيرال نكوزك يحق زيني ولكم كل زينا لايك منم إيه بتحني ولا فيو يرأي توسني يرأي قد همت لا فيو يخونيت لايك مالت منم نقر لايك أي بتحن لنا لايك لي ولدما بتعمي و channel دخم ونو ساعتات ونسل العلو لايك لاقورهم كومنت وناس حفهم
ሕማቅ ነገር ይኹን ጽቡቕና ጻሓፍኩም ርእይቶኹም ማለት ኢና ርእይቶኹም ኣብ ኮሜንት ጻሓፉለይ ተኸልኩም ግን ሸር ገወርለይ እና ብቐጻሊ ቪድዮ እስካብ ንራኸሰስ